كنظن ودراري السلام عليكم. الزول في الاول سحر فطور نون سحر نهار نون ديال حنا تنونا توت اورغانيزاسيون باش نكمل اهلنا. برافو عليكم والجزائر تفتخر بكم ليزافوكا. برافو عليكم والجزائر تفتخر بكم. هاي غلق ذاك غلق. شو سكر؟ شو بديش زيد. بلا العاضل يا جماعه نسعى اذا كاين بكاين الحرمه العز الحرمه بلعب السلمه بلعب يعني يشروا والوليد اللي يدقس الله درقاز يسنظر سيسيك عرفتو قدود رجع كيتسلمت ما تيك انت مزورو دير زاغ النقصار تا كيتيك غادي نعطيك تصرف على ما تيك 5 دير زاغ الفيوت النقصار بلا العظيم ديك ماتنا كريم طابو افوسي كريم طابو. الله اكبر كريم طابو. الله اكبر كريم طابو. الله اكبر كريم طابو. مثلا كريم تفضل. غادي جماعه قاعدين بلا ما نطول في الاولى تمثل هاد راسو مسيو عز الدين تومي. تفضل عز الدين. اسمي سويدي. مثلنا توفيق بن يعلى عندي غدا. برافو عليكم والجزائر تفتخر بكم. ليزافوكا برافو عليكم والجزائر تفتخر بكم. هي عيثمتن بلا ما نطول في الاول غنرحب بشويه مثلنا غيدي سانتي من كل طمنات نتوبيرت الجزائر مره بلا العاضله سعدي غاسا هذيك مثلا ماشي رجيك دي سوج لنا الى كاين يلمند انت في شوت افريكانت لو 20 افريل في شوت افريكانت 80 في شوت 2001 صوابيا مثلا ماشي دونك الزول في الاول دي تزواره لي فيجيلون كل ولاد فهم كاين يسير في الراس واش غادي تفرق بها واش غادي يعطيك كلشي بها. دونك يتزواره غازول في الاول لو كاين هكاك نيويتي ولا مغنى سنير يون يفتك جديد
تموت الجزائر لا دي سنكان كل لا كونفونس ما واش عرفونا هذيك الناس كريم طابو دونك ركنيه زواره انا 50 مينيت سيلونس المند تفسود 80 المند تفسود تبركات المند نيولو مرا ساكي كموت علي حياه عبد النور دونك انا عديت 50 مينيت سيلونس ماذا بكم نتفكم شويه ريسبي هي مغناسين يغني دي 2001 هي مغناسين كل لا كوزا وكي مغناسين لا ليبرتي كل يوكال يلان غادي فلانه لا تنام فلانه دونك هي مينيت سيرونس تبدا فوالا المير في النوت هذه رحمه الله كيما غناس اللي يموت في لا ليبرتي دونك بلا العظيم تعطينا في وسط ثروات انا عطيتها في كذا اول اما سالي من الناس عندي في كم سلايس تنور على زدين تومي فرد نور على كريم طابو فوالا ما سالي من الناس الزوف الاول صح الشربان اول ميال ثيكلت نتمرالد ذا في القصار ذا في مثل ذي تزوارا كي نبغي غادي كان يمكون مثلا كريم طابو بالك سي لا كاتريام فوا يديروا حرورنا من الميسن قال في غري سورتو القصار من الميسن قال في غري يديني بريزون دونك ذي تزوارا كي الشكرا لاسوسياسيون امازيغ يقوز بالك كون يضاقي كان نثني شحال يا تزالن يقولوا زوين غراني كاين انشت ولا كاين قليل اذا ما عرض روزي الغرا يلسن لا معنى نكلين النهد ما راه يخدم يونين العالي اسنين تبارك الله فيك ما راه يخدم يون يستخسرنا يغلط اثنين الهوده ثمثنين لا اسنين كانت غلط ونكثر دقيس دونك الساكي اين عتسبنا كون ثنيه شحال كي تزال باش دهكينا نشتي دهكانا ساكي المند نتفسو تبركانتي المند 80 نتفسو 80 اسنيني اكثر خيركم يعطيكم الصحه وين خدمنا ساكن دارت كطوط خدمنا ما كنتزرب لاسوسياسيون امازيغ تخدم ذي زواره رمضان تقو في سنه رمضان وساكن كاين الشكره المليح مليح يواشو ونخدمنا راه كنخدم الوياض مي وين تشولي السكريه وين روحنا في وصفن نو وصفن كان المحل نسنا شو خدمن اين يوض نسيما ولا نسيوض يعطيهم الصحه يكثر خيرهم ذوين خدمن الساكيدي تنصف كان رمضان خدمنتي مشرط ذا غادي تشينا كيما غبا كان اليوم هذا يوض من سنس ان شاء الله اسنيني تنمير ثنون يعطيكم الصحه وكان انا تيمليلي تبوساكي نسارة مسقون المعاونه ثم قرانت اني اللي ذات مثلي كلي وين راه في الاول اسنيني مرحبا اي كريم طابو ذي مدوكا لي سوكي دي دانيلسون قمتنا عز الدين قمتنا مرحبا يسونا ثدر في القصري في كلت النظام وبلا ما نعطل في الاول انسعدي ديراكتومون تزرام نكوني تورتين نعاش دائما نسعى القانون نسعى كوفرفو مره في ال11 مره في ال10 من مي بغانا نكشم ما نكشم من مي بغانا غاسكر كوني شويه ديال البورا سعره مي قمتنا كريم الجي دونك زرا مكني انا ويت كان كتفن وتسرونا راه الوقت كاين نروح 10 دقائق زرا مي مويران لا انا تسرون كان اللي فينيات باسكو تخلصوا برولونغاسيون اسلو شهر رناندا ني وين يجمع لي سينياتور الفوت هاورنا ناس الويدين القرارات في الساعه من كل ما تدخل في 12 دقيقه كاين انا ود البيرمي اتصل شغل راه ديالو زفيرس دونك هي تمثل الزواره ما كان يتقارن بالكاليو الزواره ولا منزو غنفك الصواد مثلا عز الدين تومي عفوا عز الدين الزلف الاول اللي تزوره وندينا غنصح الفاضور نوان اكل مثلا او ندينا تنمير ثلوان لم يتصرح ما يسنا غساكي نغلي دين بقاول في الاول السلامه اللي دين بقاول خفيفيت في الاول ماشي دي زيانا في السنات
اول نسباركا يعني ثم غرايك تخدم مكا في مشرطاكين على الوزيعه كل يوم كيسيقار ذاين العالي مليح مليح ذا نشتاقين راه يتجن تقبايليتنا راه يتجن العادتنا اد قيمه واد الحنتر الزاد. في ثلاثه الصرحمه دعلي يحيى عبد النور يغيجان الساقين يعاش 100 سنه لا معنى اكنسي طول ربي ديال العمريس يفكات العمرني يفكات يزال فان قمدان يفكات يوم النو افتو قدوت يفكات يوم النو فيك هذيك تسواح قرنا فيك هذيك توا ظلمن يفكاد اولا الحق اكن يبغوا اللي نعرن وسان سو قبل تذكر صوره نتمر في الجزائر الامين ذي الحراك اديوسان ذي 2019 ثالو في غير شوفن ثالو في غير شوفن خاص السنه كي كان قاعد لانيفرسير نتفسو تبركات لانيفرسير نتفسو نثمانين تاكي ثالو في غير شوفن كونيس القبايل ديك شوفن تمر في الجزائر كوساكي خاطر ثالو في تاكي يتمثل تاعنا ياك إمدانا تاعنا ياك تمر في الجزائر اكثر كونشتاكي تاعنا ولا لافريك دو نور اكل مثلا إيه ما إلا ينوياس الحكمة كي بلي غنتو نغنسر حيوان إذا من إلو مزيننا يقغلين أساسيني سليبال نوذافوياكي أثن يغلط ديال حسابيس نكون يوم صريحة ريثافو ثالو في خاطر المزينة كي من سن غليت فلانا غليني وكن أتيلي ثوكذوث غليني وكن أتيلي أتيلي ثللي دي ثمورث الجزائر ماتشي وكن الزونتي ليسا نغي وكن أتزرفن في منسن الساقي ثمورث القبايل تبغى أتلدي إيمانيس في لافريك دو نور الساقي قبايلي يبغى يدير هذه سعيد هذه صوتي اللي وينينس هذه سعو إزرفانيس أكل ملان أمن تا أمي تزاير النظام سي بور سا يتمثل افريد يدير جار ضعف دمور ناض حسين ايد حماد ناض عبان رمضان ناض ويقاد النظام الساكيده فريدين تكمل نكوني ويقاد لي سيدي بيونيي ثلاثني دين جارنا فريد الساكي تسيلنا نكمل منو خاطر مثلي فكان الحياه نسن وساكريفيين الوقت نسن ساكريفيين تمزين نسن ايوا كان الساكي نكون زمرة النفد هكاكي ايوا كان الفكاوان خاص ولا ما قوان زروبات قوان وقورن لا معنى ذواكين اذا منو ذواكين تاكين يتاكراونا ايه منو يدي فذان يعني سيتو نوتر ايتاب يدي فذان 19 فيفري 2019 يبدا دي 16 دي خراطه ومن بعد زكاني دي قنشله ومن بعد لو 22 اكو دي ثاني وين الجزائر ذواكي ذا منو الساكي يعني نكوني سي جزائريين اي غار اي خاطر ذواكي اذا بريديك زمرنا دي سوفو الجزائر ساتي دي كس كوشارن سكفاسن الحكومه كيا غدار الحكومه كيا مصباطلي يكفغان هذه الثروت كلش يكفغان هذه التفضيل الحكومه اكن يبغوا يلي الحال يزمر يعني يغلق كتيبورا اما ذين يعني لو شون اوديو فيزوال اما ذين يعني لو شون بوليتيك اكو دوين يبغى غادي يغلقك يميون بنادم سنع عندكم من ماشي في الكوفيد سنع عندكم من ولا في الهضره وكانوا تسفكان راه غوان يوكن تصادي قيم ديال الحكم اكدو ذا الجزائري كرد اميون ومدان اما سي الشرق الغرب سي النور السود يوكن دينيا ولا ديني باللي ذاين بركه نعرف مستمر ثاقي سي 62 اكني ولي هوا ساقي كرد وكذوذ يزمر هذا يبنو ثامورتيس سيمانيس يزمر هذا يبنو ازكى تمورتيس الساقي واش المزين تمورتنا ما ديكر اما يخدم لونيفرسيتي اما يخدم لونيفرسيتي يسعى كان يورسين السيني فردان كان يا اما غادي يقيم بالك هذه يحفل غادي نغيمانيس غادي يروح غادي يزقر البحر يعني دون ان باطو دو فورتون ايوا شو الشوايقي كان ايوا شو الساقي المزيو دي تنكرارا اديا فافريد يمجر اديا في ساعه لافونير ديال تمورتيس ما يبغى غادي يروح هادي يني قالت مورا مدن غادي يروح سلفغيس ماشي ذا حتى ما يتوحتل نكوني هذا بويا كاك يقار اتقيم ملا كتسسمم يعني تكنو من الباطل روح تتهاجر مشيت مورتاكي وتتوغل ثرى نكوني السنين الحكومه كي نكوني نقيم ذاكي ان ذاكي الكوفريد لا باتايا سو ليفر دون لا رو اكني اكذا الجزائري حرض لي بلاص بوبليك يحرض لا رو واش الجمعه واش ثلاثه اكني راه يحرر تمر في الجزائر ودوغال في مورانيس دوغال الحكم اروك الجزائري وطوين غرف لو ودينا حتى المير
إمي يتحسن أمكانك كل مرة نروح هذاكي كتسد مرات نروح عبد الكريم هذاكي تحسوا سيما اليوم كي تمولتي وخاص ولا ما كاينو بعيد غير سياكي لا معنا اون سون يعني لا شالور هيومان ذاكي السطحين المسمدن لكن مثل الحال جو فو فيليسيت اي برافو ميرسي يعطيكم صحة ما يتحسن. يعطيك الصحة. بارك الله فيكم. أنس عندي غصة هذيك مثلا توفيق بالعدا ديال بقيل هذا. برافو عليكم والجزائر تفتخر بكم لزابوكا. برافو عليكم والجزائر تفتخر بكم لزابوكا. برافو عليكم والجزائر تفتخر بكم لزابوكا. الزولك في الاول الزولك يتزايليين الزولي مازيغنا ندملها تنمير تمير دار مساء غتنقصر سنفرحة مقراني دروسا غرون أسا بورينو طرفوا أسا بورينو طرفوا أدنس بقني بذا بويني بلي الشعب الجزائري اللي توني الشعب الجزائري واحد الشعب الجزائري مازال يدي يكمل منه زرم سيزيك نكون نسل القبايل الجزائريين مرة دنوغنا في موريتانيا أتصل الشهداء يقموتن في الجزائر أرثورا مازال متكملين زواريد عز الدين يهضر دفدا علي يحيى عبد النور زرم بلي 70 سنه 70 سنه نسانيتنا في زرفان بومدان ارثورا مازال الشعب الجزائر يتناغ في زرفان بومدان مالوريزمون هذا فوين زرين بلي هذا فوين تجدد فرنسا دونك يصعب شويه ومنه يدسن باسكو نكون زرم بلي داش نسعى كفوسنا نكون الشعب سكدود نسعى لونيتي ناسيونال نسعى السلميه بعد انشتا اغيج باشو انا نعلم بلي يبدا منو غيضول بريد يضول لا معنى ونحبس انا ترى زرم داشي يقدراني ويتمثلنا بارتو هاو كي تمور في الجزائر دي وهران دي عنابه دي قسنطينه دي الجزائر اطاسي محباسي قلان دي الحبس زرم بلي بوندون 17 جور نو نخدم لاكريف دو لافا اوروزمون الساكات الحبسنت باسكو فينالمون زرم بلي هذا فوري يعني ماروش سينا داشي المعنى داشي اللي دروا ظلم داشي سينا داشي يسعى لومانيتي ميم با دونك نكون الا قنفد ديك ذود ديون باسكو ابار الوحده الوطنيه ونسعى اش نخدميو بجدودين كنت ديني باللي امنو افريدي تنجرني مزوره الا قات نكمل سوا شو نكمل السدوكنيه نكمل السلميه زرم بلي البوفواريني البوس لي جون لا فيولونس باسكو بوندون 12 نكون قلا غنتشفو اطاسي دينا بلي فينالمون الحراك ردي تيخدم كي دينا بلي يخدم اطاسي تيخدم سي لا بروميير فوا ادي فوق ذو الجزائر كنميل لا توالين باللي افون لا تشوفون دي مازيغن القبايل تشوفون دنو هنيك سوفرين دنو هنيك تيخلصن لا فاكتور غلايت كو سو سوا لي زاني 80 نيغ 2001 زرا 128 اللي قموتن مي امنو غاين تفكان القبايل نيغ لي ساكريفيسي تفكان القبايل يفكاد لو فروينس ثورا مرات الزرم باللي ذي وهران ذي عنابه تغني مرة هاكي تاكدو ذا الجزائر ذا مازيغ سي ديجا بوكو يعني هاكدو ذا الجزائر يغال غلاص لينس دونك ادينا القبيله كنملان يوري لا قرا نضيع عيني نربح شكون ربحيتي سي تماكي واشتيني ادينا غير نكملها منهم كل شكرا بورينو طرفوا من دار مساء في كامغد لا شونسييني كنت دينا غير نكمل افوس تكفوس ايوا كنا نحر الجزائر ايوا كنا نستغلي هذا فويني يعطيكم الصحه بورينو طرفوا ميرسي الامير الديمقراطي مثلا لافوكا توفيق بالعلا يعطيه الصحة هو اللي قرزن منو يسكمل سياكي سي القصر واك دنيني يقلنا مع الحراك جوسكو بو بلا ما عطلا في الاول يمكن الساعه كان يوصل نقطه يعني تيتكمل هذيك مثلا من الناس علي هنايا نختي يمكن لاسوسياسيون ديه كان هي كاين
يعني يمكن يجو دير شابو والجون نتا دارت نوطوف بارك الله فيهم، يعني يعطيهم فرصه جماعه، يعني كراسي اللي جانا كيكتبوا في دروب السكين يا جماعه، يعني والله راه شحال هادي واحد السمانه كاين اللي صغرا ايوا كنا عند السواد القديشه كي وسطوي العرف الاول لا عندنا النظام تنشرط سوجديتي لاسوسياسيون امازيغ اكو لجان كاين وسطوي العرف الاول مثلا الناس كريم طابون اتينو صوت ضروري لكن ندير له الشو نقول لوردر دي جور شنو هي راكن كاين ساعه كاين كيسيون سيدي نعم سيد كريم امدان ايدو ذكي لكن قرن الحال 114 من الجماعات 114 اللانويه ضيف شلال لكن قارنا ندات النتيجه 114 نكمل 114 النظام اسكو يعني ما يلاكش انك تتوالي ستانيون بوليتيك كتوالين غرزدات السفهمه سندير لي جانكي يعطيك الصحه وتنمي تاع القران. الزوف الاول عندي تنميرت في الاول تنميرت ايوات القصر الزنقر دابور الاعراض الون ونكينين عهده غيمانيو يالتي كنت مريد السول ماذا صار دابور القدر ارتقال اي بي القدر ونقال وندير تنميرت القران هي المزيان ناس القصر et l'association Amazir. Merci de m'avoir invité, mais également merci à ce milieu où les chiens, et quand même j'ai existé entre vous. Parce que tu es parce que tu es parce que vous étiez solidaires, à ce qu'on a le khair, à ce qu'on a la souffle au carreau. Également, merci pour les jeunes de cette commune. Renem Kanagir, c'est un espace démocratique. C'est très important que des jeunes dans des villages, malgré toutes les difficultés, أين كنت عايش المزين اللي تدرت وكلين كان اللي تدار نزرع غير لي في نيالاس مالا ديكري المزين يتروحوا يسبوا خمر القهوه ويا ربي أدياف خلصنا مصروفات يا وليدي الجيميس. Et après, ils trouvent de l'énergie, ils trouvent du goût, ils trouvent du plaisir. هذه رمكان ماجين رمكان de débat de l'exercice démocratique. Franchement, bravo. Bravo, Flaoula Kelmazna. Adina également, Zmerana Nabdou Lahadra, Blaman Ratash Bekran, et le Mazien, Aken Dizwar Maître Belala Toufiq, les détenus qui sont dans les prisons, Ourkhdi Menkira, Ourzinzil le cocaïne, Ouroukhwiren, ورخديما أين فيذق على السطحين هي لو كونترير رفدن تعلمت قصة نتموت نتزير إيميني اللي صوتوا ذا فوق الأمير يرثن على الحبس خدمن 17 يوم لا قرب دو لافان كاينين ديون سكويد يرتو السيغ لي زافوكا قرغاساني انت سند حبس لا قرب لافان Parce que la grève de la faim, c'est vrai, le combat mais nous avons besoin de militants qui ont du souffle. Nous avons besoin de militants qui ont du souffle. خاصو لما كراتولا كران تربا تنو غالورصه نا ماشي باش هاد الخباع هضروا كان شرا سنين غير كران تربا تاكي لوضا ياكي لقيت كرم السنيت سميده ساون لوضا ياكي لقيت تعاشق السنيت الميده ساون
اسمي ذا ساول مي نكوني الساقينا من نغنا يتكمل ما نروح انا نحضر دي كونفيرونس لو بلوز امبورطون يتمثل سي توت لي زيدي توت لي بون شوز انا دي قيم القرانا افتي تصدر المدن دايري الهان الساقينا يتمثل واش نقدر وين تقدر لك واش دار لك فازي كمل الساقينا الدعم ذا النور عليه حيا اثير عمر ربي يبون لا فورك شنو يقيمد القلاون يقيمد القلاغن ويتجاد في كريم يتجاد من الزروية ومن نوغة ضعف النور عليه حيا في كوالا تسمو موضا كنقانس القبايلات تسمو موضا توضا جدوس ومشيش الويكاند اللي كرقم اللي عليه حيا الويكاند اللي سي صروان الحيفي عليه حيا الويكاند ديك الساعة 8 عليه حيا أنا يخدم على الساقير بيانات التعزية أكي خدمن مزورة أكي سخدمني بورقعة أتي رحم ربي أكي سخدمني تا الحسين أتي رحم ربي اسمي قلان يتسنا سكدا شدني نارا في اللسن سكدا شو واش نسبب نارا العيون الدونيتين كلين سلسق النسل اسمي قموت من هنا غيك زوار ندير زوارا غي واكلة خدمن بيانات التعزية هسا كيما راه نسمكتين الدعف ذا النور عليه حيا غاتي رحم ربي غاتي نسمكتين خاطر سي ان باركور ميليتون سي ان كومبا دو لونغ زاني Ali Abd Abdelnour, c'est un des militants rares à avoir respecté le vrai sens des droits de l'homme. Les droits de l'homme, les elfans ou mdhan, بلا ما ثمقلض لا ذا شو جلسوا مذنير لا ذا بشي يخدموا مذنير لا ذا شبحان لا ذا بركان لا ذا مقران لا ذا مزيان لا ذا رقص لا تمطوط quel que soit ses principes, quelles que soient ses idées, quelle que soit sa religion, quelle que soit sa race, il faut le respecter autant que d'Amdan. Ali Abd Abdelnour, il a défendu les militants berbéristes parce qu'il était convaincu du principe des droits de l'homme. Ali Abd Abdelnour, c'est quelqu'un qui a défendu les islamistes parce qu'il était convaincu de la notion des droits de l'homme. Parce que les droits de l'homme, ça ne veut pas dire que la responsabilité et les droits de l'homme, c'est défendre la personne dans sa dignité, c'est militer pour un état de droit. Et dans un état de droit, la justice est indépendante. Et lorsqu'il y a la justice indépendante, il y a l'Iwan, dans le cadre de la justice indépendante. Ali Abd Abdelnour l'Iwan, il y a في زرفان بومدان بلا ما يسلسسنا برنوس هذه تفرق يا الوذوة زرا ما يزمثل اسميك حضر عليه عبد النور في لا رونكونتر دو سانت ايجيديو في لا رونكونتر دو روم اكوتي ديت حمد اكوتي د بن بلا اكوتي د عبد الله جاب الله اكوتي د احمد بن محمد زرام سكيدا شدني نرى دي على عبد الله سما ناس اسلاميست سما ناس تيروريست سما ناس عامل سما ناس كل المسميات ماشي كان لو بوفوار دي قداش نيس الساكين هنا لا يزرن دي مزوره ils vont verser les larmes de crocodile pour dire هذا عبد النور الى دركز العالم كذا وكذا وكذا سمحتي كان باش هاد ليلين اسنر تجميلته خاطر il a été un homme correct. Il a été un homme qui a respecté le principe universel des droits de l'homme.
Les droits de l'homme sont unis et indivisibles. وين يبغى هذا ينغى في زلفان بومدان هذه يزرب الليل في زلفان بومدان الدكلن les droits sociaux, les droits politiques, les droits culturels, les droits cultuels, tous les droits sont unis. وزمر بلاص تقصدي يون ان droit c'est le droit النظام. وزمر بلاص تنيضي يون اش كاع le droit au logement وبصح تبوطي ذاك اللي يبغيه. C'est comme si tu lui as donné un droit social, tu lui as enlevé un droit politique. Les droits de l'homme sont unis. Les droits de l'homme sont indivisibles. Et les droits de l'homme s'appliquent sur tous les hommes. Pas seulement les hommes blancs, pas seulement les hommes aux yeux verts, ni aux yeux bleus, ni tous les hommes ont le droit à la dignité humaine. Et David Nour a été un des hommes rares. Parce qu'à Tasbouigel, à Tsikunisia, Younum Slay, à Tsikunisia, à Shadi Berdan, à Tasbouigalik Jinjounen. Mais là, de chanteurs, les gars, dans le Jinjounen. Mais à Tasik Jinjounen. La politique, militer pour des principes, ça coûte cher. Des fois, tu vas te faire insulter. Des fois, des fois, c'est l'une des choses qui va dire. Mais le plus important, c'est de rester droit. C'est de rester collé aux principes politiques, aux principes de la démocratie. C'est ce qu'on essaie de faire. On n'a pas les mêmes moyens. C'est le Hussein Nadioun Mslay. Il n'a qui nous livre un combat mafieux. Nous devons leur répondre par les réflexes de l'honneur. C'est le régiment. Soyez nous معين. أقدر الحق الشرف ينك. أقدر الحق صخامي. أقدر الحق ربابك. أقدر الحق كل شيء. Nous devons rester droit. وقيت سوالي مكاكير. Les mêmes. Les mêmes. Je suis islamiste parce qu'il faut bien faire détester Karim Tabo auprès d'une partie de la population. Mais au même moment, Karim est séparatiste. C'est pour le faire détester par notre région. Karimaka, ماشي حشنك. هذه حرب une guerre psychologique. تساوي نسيدو قالوا نسعارا السر. Qui ne veulent pas que le combat soit un combat d'idées, un combat démocratique, un combat de principe. Nous avons dit que nous avons dit nous avons dit رقمن وقاعد يتسنانيرن باش نتسرى غرا باسكو تقدر غيماني وتقدر راكون كنويا باش نتسرى غرا تقدر غيماني دالي يحيى عبد النور de nos côtés des familles des disparus. Pendant des années, le pouvoir a refusé même de reconnaître qu'il y a des disparus dans ce pays. Certains même qui se déclarent démocrates, ils ont dit qu'il n'y a pas de disparus. Il y a des gens qui sont montés au maquis. Et par la suite, on a vu des femmes et des enfants parce que ça date de Bwinton, ils les ont mis dans des camps de concentration pendant que d'autres ils sont disparus à la Samoud Vandana. Il milite pour les droits de l'homme, tous les hommes. Il ne peut pas accepter une telle injustice. دالي عبد النور يون يقبدني يون يقبدنا كل يون يكتظلمن وذا يكين يكجنا نمير ارجازاكين سيك جديد ومنو في زرفان بومدان ارجازاكين il a marqué l'histoire du combat démocratique dans ce pays. On dit le dernier témoignage. Je suis parti le voir il y a 3 mois. Je suis la dernière personne qui Israël. Parce que Zram Beli la Halachakin, Atana Gignan, Akunim Nair, Akunim Narbe, Kulik Matlan.
يرد لمين صحينس امشي كلا ودبويا رانا نروح نزار خاطر مولانيس ديال اللي يصدروا برا ويصير كلين حذرا فلاس مي روحها il a fait quand même un effort d'accepter de me recevoir روحها بويا مي هكذا تاع قالتي مي بغا je voulais savoir شو الحالة ينس اسكو مازاليت يطف يعني يشوفوا اسكو مازاليت يرزن دي il m'a marqué مثلا lorsqu'il تفافوش نمي إناس كنت جتي فيو ما كانوا ولا جباباك تاع ذي الحراك السنين الصحة إني زرب لي d'une génération qui va poursuivre le combat. J'ai été franchement très marqué par ce geste. تفهميني السلسلة كي قفوا سي زفار رويز إناس فوالا كنوي ميتكلم كنوي لو كني غنروح نرتاح دونك الساقي علي يحيى عبد النور grâce à vous, grâce à nous, grâce à tous ceux qui mènent le combat, on va lui dire repose en paix dans le mort. Repose en paix dans le mort. Nous allons poursuivre le combat. Bien sûr, il y a le ticket. Nous connaissons un social معنا ومسلاي. un social. Nous connaissons ماشي دوك هذيك تضيق نوال، ما غيك تضيق المعنى مسلاي. nous كنا رانا نهضر على استقبايليه. لو كنا نهضر تا قبايليه لانه هذيك الشخلاضه جاب قارن داينور نمعي غاس قارن تي تستقبايليه مي لانه قال مرا دينينا والي وزنان تي تستقبايليه إزمر يون يكسع الحرفه الزروبات يرتي كنت دي تزرب يرتي كنت دي تزرب دي كاع الزرب مي لو كان نلقى تموت لو كان المقلم الزروي لو كان نستقسي في غالتين نستقسي في زمرين نستقسي ثودرين نستقسي مقرانا اغديني نسيت كان اي مزوره نسنا نسيت كان لو كنا غندي نسدو انا في بلي غياز مثلا ثمو غلي بومدان ثمو سني بومدان ورتيدي حبس الزرب ورتيدي حبس التخريجين ورتيد حبس انت كركاس ادبدو 62 سي فري ايات مثل في ملي تبوسا تغليد دي السواث دكويري on était en train dans beaucoup de régions de commémorer تفسوث الثمانيين مي وكنا السنة اللي تفسوث الثمانيين الصغيين سن الصح المعنى سن الصح دنوي كلاندي في السوث الثمانيين دنوي اللي ميليتون يخدموا لو برانتون بربر avant 80 دلال c'était des militants politiques c'était des militants qui faisaient la politique dans la clandestinité c'était des gens qui ont fait la prison c'était des gens qui ont milité ماشي كان دي جيجن تفسود c'est des militants مثلا parce que avant 80 il y a bien des militants qui ont milité dans la clandestinité. Une partie d'entre eux, parmi ces militants, c'était des militants du FFS. Et il y avait des militants du PRS, du parti de Mohamed Boudiaf. Il y a d'autres militants. Donc, si vous avez une style, et que vous avez une nourriture, vous avez une nourriture. Il y a le ticket, il y a la menou, il s'awar la manani ou menou royab. Oui, il y a un sagir. هذه هي من نوع الثمانيين هذا من نوع نتخليشت يبغى هذا يبدل وذمه مزروي خاطر سي 62 على الساعة تبدو تفسد ثم زواروت سيتي لو برانتون دو 63 اتننكر اتنركن دي الطرف نغوث الدوكلالا تفسد ثمانيين وثدوكلالا تفسد النظام الدوكل نتايل تفسد ثبوت تفسد النظاميات مثلا en 1963 parce que on était le lendemain de l'indépendance il y a l'armée des frontières qui a pris le pouvoir de là ils ont imposé le parti unique ils ont imposé la pensée unique وكرين ديال الجزم ديال السوات الكويدي جايات مثلا إلو كان نوغاد خاطر كنا مزيت ونعشرة السنين ديال السوات الكويدي أتصن مدن
en 62 اللي نتعقيضن 7 سنين بركات خاطر الهم ناز تيلوفا اين كي عندنا في الجزائري يعتسب 7 سنين وزدفير 7 سنين ذا القرن و30 سنه غير قاعد تبن الجزائريين دونك الى حقدر 62 يسالموا الجزائريين هاتي في السوس تاعكم تفلاس كرن ديال كازل ماشي بواطاس يدسن يكفاه من بالليل يا لو كان نشط دي 62 غتروح هاد 50 سنه 60 سنه ما هتشتر اذا مش انا تفيق نمدن باللي نسامورت وتلحال هذاك وبرين اطلاقا فكرت تقراولان 63 فاشو ils ont refusé le parti unique ils ont demandé le pluralisme ils ont demandé la démocratie le pluralisme التعدديه صارت c'est le pluralisme linguistique هذه اللي نتاك في مسلايين ثلاثلايين c'est le pluralisme culturel l'Algérie c'est un continent de l'est jusqu'à l'ouest des fois le sentiment que tu as changé de pays parce que le pays où ça et puis il y a le صنف ذيك il y a التقاليد تروح مرسي مزابيين تروح مرسي تركيين تروح مرسي شلحيين ثاني مالا كابيلي تروح مع ليست مع الويست هذا في الثمور من الجزائر كمي تسدو تفقد الزغمانه في بحال الجوجي يال الجي يلا et c'est pour cette raison السنين la demande politique الميرد انك حذر إلو كان أتعاوج الراية أتروح تمرت بخسار زرما اختاري قدران أبري C'était plus de 400 militants du FFS qui ont été assassinés. نداقي لندا أتبن مدن 7 سنين وكنا ذي في رومين والسندويات الطفلان كانوا رومين et يقلات الخسارة مقراطمين 400 plus de 400 militants du FFS sont morts plus de 3000 blessés l'handicap pendant toute la vie. C'est 62 خاص يتوظف سي الحسين غنحبس توظف لي ميليتون du FFS. Mais منو يكمل les gens qui avaient la possibilité d'activer dans la clandestinité, ils ont activé dans la clandestinité. Un des hommes qui était le bras droit d'Aït Ahmed et qui était dans la lutte, c'était justement Dali Abdullah. Oui, après il y a tout ça, تفسوت ثمانين تفسوت ثمانين. C'est un point d'arrivée et c'est un point de départ. Même كان لحقنا الغرس وين يتناغل وذم كان سوي يديمارين les militants راح يكملونا منه. Vous pensez مثلا s'il n'y avait pas les militants qui activaient dans la clandestinité, qui faisaient la politique dans la clandestinité, qui défendaient la démocratie dans la clandestinité, qui défendaient Tamazight dans la clandestinité. Vous pensez مثلا سيدي تفسد 80 اسميتو تفسد 80 à la suite de l'interdiction de la conférence نعني يحيى بوينات المولود معمري à l'université de Tizi Ouzou. Après, les étudiants, mais chacun des étudiants est différent, c'est qu'il faut découvrir notamment dans la région de la Kabylie. C'est un séisme. On dit le séisme. Pour la première fois, la symbolique, c'est très important. Pour la première fois, les militants de la clandestinité, le mouvement il a été porté par tout le peuple. C'est-à-dire, il faut si la clandestinité, elle s'abrite.
C'est ça ce qui a été réalisé d'extraordinaire en 1980. Après, il faut de Mousso, le mouvement culturel berbère. Est-ce que le mouvement culturel berbère? Ailleurs, il se met le mouvement culturel berbère. Ailleurs, il se met le mouvement culturel kabyle. Il se met le mouvement culturel berbère. Et il a défendu, il a porté des revendications. C'était quoi les revendications du MCB? C'était la reconnaissance de l'identité amazigh dans toutes ses dimensions, politiques, linguistiques, culturelles. Et dans les déclarations, l'archive il existe. Dans les déclarations du MCB en 1980, on va trouver parmi les revendications la revendication de la promotion des langues populaires, de l'arabe populaire, de la justice sociale et beaucoup de questions des droits de l'homme. C'est le MCB en 1980. Après, bien sûr, et les militants, notamment et les actions qui ont été menées par le mouvement culturel berbère depuis les années 90. Souvenez-vous de la campagne de collecte d'argent qui a été faite au profit de nos frères Touareg en 1990. Souvenez-vous des réunions qu'on faisait à Tmazir et le MCA, le mouvement culturel Ishawiyen. Et je passe sur toutes les actions que le MCB faisait. Aïra, parce que le MCB se voulait un mouvement qui va revendiquer Tmazir non seulement pour l'Algérie, mais pour toute l'Afrique du Nord. Pour toute l'Afrique du Nord. Parce que le MCB a démarré du principe que Tmazir, mais Tmazir, et même toute l'Afrique du Nord, Tmazir. Mais où est l'Afrique du Nord, Tmazir? Il y a également la plateforme de la Soumam, puisque la plateforme de la Soumam a parlé du Nord-Africain, du grand Nord-Africain. Donc voilà même nous, et d'ailleurs, il y a eu même des séminaires éclairants du Maroc, éclairants de Tunis, éclairants des îles Canaries. أكون تسميك في غاية مازال اسميك مهدى المولود انت رحم ربي اسميك مهدى المولود un syndicat il vient du Maroc, il a été retenu 4 heures ديال les frontières يولد العين دفلة وتظلمت فلاس الشجرة. La version officielle d'El-Mouloud مع يوساد يلحق درمي عين دفلة أظن يهوز سنين وتغليد الشجرة في اللاز أتكيك مهدون دالمولود مع مرير على حسب الرواية الرسمية باش تغاون تساوي باش تزرمية مثل هي التكلت استخداما في خلال سيني وكن هذا الرن الزرفنا في مدن توجور قراغتي زرم الحكومه كيما امين يزنوزو الزاوش يتزوز الزاوش خاطر الناس داخل ليكاج يعني عاوز داخل ليكاج واكيستان لايك واكيستان اسلاميست واكيدا قبيلي واكيدا شاوي واكي هكا اتحانو تستعمر الزاوش يتغني بصح ماشي تفسوت اخو تفسوت داخل ليكاج
الكذوبات تفسوت الصح ما لا تشوفوا لا بزاف داخل ليكاج والدوك اللي دايرين واكل نقلب نسير مرسل تاقي تفسوت الصح ماشي وين بغانا غير داخل ليكاج وين تقلبنا ديال مدن داخل ليكاج فهمت مدن باللي يبغى غادي يقيم لكم كاملين ويبغى هذيك كنخيو كذا دايرين يا ليون ديك تقليبه هذه يرمدن داخل لاكاج يبغى هذه تحايل في الشعب الجزائري سكت سكت زرية المكان تفسوت 80 تربى درقازن تربى الدم والسنين والحكومه ماشي يخدم الحكومه يتقلب دي مساسن يمساسن النيل ادرسنا برنوسه مشاش هضرنا مشاش ادقرنا شو تقارض هذا شو كان ماشي غادي يولوا بريدي دوغن سي بور سيت ريزون الزوره غدا واليو اني غد يما خلفوني يهضر نص قبايليت هكذا وين يهضر نتا قبايليت ايتا تبان كيف كيف انت ماشي كيف كيف اي سي بور سيت ريزون يا مثلا تفسوت 80 ثبوي تفسوت النظام ايمي 1985 ادعى يحيى عبد النور هكذا لي ميليتون متمزق تاكل لي ميليتون تسرفيت هكذا لي ميليتون اكس نادين غافتو كدوز ils ont créé la première ligue algérienne de défense des droits de l'homme. امشي قبل البوفوار مثل الام سي بي خاطر مازال تشغل انت الساكين اثيت نسميتينا خاطر مازالت تشغل انت الساكين اي مقرانا اوذي حضرا 1980 après les événements de l'université de Tizi Ouzou, ça donne des jeunes en train de brûler le Moushaf et ils ont voulu dire aux Algériens que les Kabyles ont brûlé le Moushaf. Samedi, la même chaîne de télévision, ils montrent des jeunes qui distribuaient la carte Kabyle et ils ont voulu dire aux Algériens que les Kabyles voulaient avoir un drapeau taham wahadahum. Et c'est comme ça qu'ils ont essayé de casser le mouvement en 1980. إيواك نقدر نتليسا شحال السنين سي 80 الساقين مازالت زعما الدحدوحية يا مازالت الدحدوحية غير ولا الدحدوح نقاو لي وميت بالنذم شوف انا نعطي التورا سي لي ميم تكنيك يا مثلا سي لي ميم بروسيدي إيوي قالك زران مليح مقارنة نحن تسميتيه شكون ابيل لافير كابسيكلي لافير كابسيكلي ذا شوت لافير كابسيكلي سي دعاية بلي مليان مليون كي a largué des armes en Kabylie. C'était pour faire porter aux Kabyles l'accusation qu'ils veulent créer des groupes armés. C'était la manipulation. Nous se manipuler le choix d'agir. ذوي قال لي مازالتنا للساقي تمانيبيولين شغالين كيف ذوي قال لي مازالتنا للساقي. Et c'est pour cette raison يا مثلا أطاس يمكوان أطاس نتيكوان بنادم هذا يخمم سوا لاغيت ماشي هذا يسمح سيسي وليس وي هذا حمل كيما أتعزى أترفض مي ما إلا كما يبغى غادي ياوي أرسي غزار يبغى غادي ياوي غا الحيض أسيني ماشي الوالدي ذا بريد ماشي ياك يخدم المدن. Et c'est pour cette raison يا مثلا أطاس بويكال سلوفوني ووان أطاس بويكال اختارن هذا عجبناكم الدن ماشي ديك الشيء اللي كتعجبني من الدن سيتي برانسيب اللي كتعجبني من الدن سيتي بارول سيتي برانسيب سي طون كومبا اللي كتعجبني من الدن ماشي كيف. C'est pour cette raison moi je n'insulte pas بتصور غير نقدر تفاميليه بتصور غير الشرف من الدن خاصو لما موزان لقينا مدن 17 مياش سنقا او انزر او كنيدي الشنتشون يا انزر مع المنونين كنين كل نتسنا ماشي الكنويه انتنا غادي مع المنين وين. اي سي بور سيت ريزون ديما الى قال يقيم وركازه ديما
والسينيد وكي ابريل هو اللي كمل منه غينس. سي بور سيت ريزون اللحقه ديال مثل 1988 هضره ديوث نتا الدرس ذي بومرداس اصل السوضه السلام السياقير يسحبوا جملايين الكل يسودان بومرداس. الور ميد هضره دينا ودراتها في سوث 88 اسكانين يكروه روحو امشر من يشود 88 80 من بعد نوانا نحضر هذا في لي موا سي فري 88 يهضر لي اكتوبر ماشي تسبسو هذا الخريف مين تهدر غير انا في الفصول الاربعه مين تهدر غير في لابوليتيك تهدر غير في لو كومبا 1988 de jeunes Algériens sont tombés sous les balles du pouvoir Arda. 88 خاصنا ما هاتو ماشي اللي تيزوجو غالين ديما بالواد غالين عند النظام مي دي زايرين مش حتى من كاين امين يغلين دي 2001 امين يغلين دي 88 امين يغلين 80 امين يغلين دي 63 هذه الحكومه كاين ضاغ الدار وين تكرن اسي السلام السلام وينك بغانا تبغوا ذي حرشن او ندينا لا خدام غرصه وينك بغانا تبغوا ذي حرشن لا خدام غرصه يتوصل يجي جانا لامير j'affronte et je suis là je dis tout ce que je pense et je me soumets à la volonté du peuple. Peut-être je n'ai pas les moyens. Peut-être je n'ai pas les moyens matériels. Je n'ai pas derrière moi des centaines de pages. Je ne suis pas à Paris pour avoir un grand débit Internet. Je n'ai pas d'argent pour payer des gens pour faire la propagande, pour diffuser l'insulte. Je n'ai pas ces moyens. Mais cela, c'est un moyen, il est plus important que tout ça. La force de la conviction, la constance et le combat. Et je sais que ce combat est difficile. Je le sais, il est difficile. Mais, نرثي تلاقي ناس دعوة غساقي وإذا حضر الناس ميدو صغار ذاقي شفنا فوالاقي ناس دعوة غساقي ناس مكتي كان le meilleur miroir d'un militant ماشي المريني لا سال دو بان غتكشم توالي ديما انا كيشبه ربي تشبحان. Le meilleur miroir c'est ton fils. Quand tu regardes ton fils les yeux dans les yeux, est-ce que tu as été un homme? Là tu as été un lâche. C'est pour cette raison مثلا اسمي ابن سنة في سوث 88 نشد ديتي درت في سوث النظام اي غار اخاطر يقولوا الجزائريين يعتسم ماشي شرا ابري في سوث 88 تسد في سوث تبركان مي تسد في سوث تبركان او ندينيغا زرا نسوا شو يجرحوا ولاون في سوث 2001 او ندينيغا سوا شو يجرح حتى سوليو بيرسونيلمون. C'est que la majorité des jeunes qui sont tombés en 2001, ils avaient à peine 13 ans, 12 ans, 14 ans. Et quand on fait une révolution, un Darlin Ouarech, des fois il a il va dire est-ce que c'est moi qui dois faire la révolution ou là c'est mon fils. روحن إذا من سنة الغدر على الساعة مازالوا لا شويك تحسبن لو كاين يقدر عندي 2001 وي أكل من لا سيرتو قال لك تحويجينا الرياقين هاد الزيغور وانت لو فتت عدا ماضو ما كنسي قرلونيز هاد اللغة كل شافني تسوق خلاف ويقال يموتن كل سكواس فلاسنا نرونا سنا ويش جيين. Mais le plus important, c'est le combat. C'est poursuivre le combat. Oui, c'est bien. 2001.
C'est bien. Mais le plus important, c'est de continuer ce combat. Parce que Tasbouigan, بغانا تسويق لنا جدود التسويق بغانا تسويق لنا ما نسلسوا جدود زعما ما يتمثل الطاس التجار الطاس لي كوميرسون يزلزونا ناس لي كلاب souvenez-vous jamais نتشوف lorsque Aït Ahmed avait parlé lors des événements de 2001 je me souviens le FFS à l'époque, j'étais militant du FFS, a fait un mémorandum politique qu'il a adressé à 3 personnes. Il a adressé à Mohamed Al-Ammari en tant que chef d'état-major. Il a adressé à Toufiq en tant que chef du DRS. Et il a adressé à Bouteflika en tant que chef de l'État. Il lui a déposé ce mémorandum qui exige le retour à la démocratie. Arrêtez les mensonges, arrêtez les fausses élections, arrêtez un jour, vous allez voir le peuple à l'extérieur, dans les rues. Arrêtez, ou vous donnez la possibilité aux Algériens d'avoir de l'espoir. Mais le FFS avait, à l'époque, touché la question du doigt. Il a dit, la démocratie ne peut pas être défendue par des chars. La démocratie, on la défend par la liberté. La démocratie, on la défend par les idées. Et à l'époque, dans le mémorandum du FFS, le FFS avait exigé le retrait de l'armée des affaires politiques. Après, au lieu du retrait de l'armée des affaires politiques, au sein de le retrait de la gendarmerie de la Kabylie. Et après, il commence à il commence à le pouvoir esclave. Aït Ahmed avait dit à l'époque que cette structure, Zalama Fachou Dardara, من صنع المخابرات. زلمة لونون الجمارة Aït Ahmed, خلي لونون الجمارة Aït Ahmed. اسمي دينا العروش من صنع المخابرات، أتاسي في الجمال، أتاسي سينان، سي الحسين هو يخرف، سي الحسين يتلف، سي الحسين ولي فيه مرة. سي الحسين ثاني يتمتع به لا نوجد سقار لو توريست بوليتيك لا نوجد سنو الفندق مسلاين مي اسمي مول سي الحسين دوي قال لي دي زوار ها هو وقف الزعيم فرانيا على مود الزعيم لنا مي تعاود وميدي نباه il a fallu du temps pour comprendre finalement ويبوين ساندويتش ويبوي قلب اللوزيتي دي صحن اشو دي قيمن هاد قيمت سكيت الخانة ثنين مميث نورا ونسل اكن سيقار مع طوبة بريثة جات تسلوغة تجاوذك مطاون يا قريب اتنقل فلاس نسا اندل ولا شيثن اندل ولا شيثن Mais nous, on est toujours là, on est militants. Et on poursuit ce combat. C'est pour cette raison, Ayat Matin, attention, il y a un week-end, تحبين كان الزداوين، نخدم كان الزدوة. الزداوين وزدو مويرة. خاطر à l'épreuve de la vérité, à l'épreuve انتهت في كوال. إلا قبل هذا ما درتي ديني خاص تقرحاني. C'est quoi les zmers quand tu fais de la politique? زمرضات دي نظام سلاي يتعجب راني مدن زمرضات دي نظام سلاي قريح اخطر طبيعة الانسان ماشي ذكيا ما راه يولي العيوب ذي مدن يسنع تايثن مي ما راه يولي العيوب ذي كيمانيس يتصريثن يتفريثن اللي دي قرارة لا يجيك جنايات مثلا الامير لا ريفولت دو 2001 est une autre révolte qui s'ajoute aux révoltes du peuple algérien. Mais ذينا كني مرة ذي من نغن النير سي 63 80 85 88 2001 يدي بوين الساقين يا مثلا الساقين نفقد اليوث نتقراولا تهز الحكوميين أخضر والسيوف فريق زرما يغار أخطر
Le Hirak, dans la révolution populaire pacifique, c'est la plus grande école politique qu'a connue ce pays. On a appris. Le mieux c'est, les Algériens, pour la première fois, tu vas trouver des militants. À la région, tu vas trouver des militants. Tu vas être reçu. Même à la politique. Il Vous savez, je vais vous donner un exemple. Un militant de Ouergla, il peut être Strara, il peut être Douira, il dit, il ne sait pas, il ne sait pas, il sait pas, il sait pas, il a fait un live, il a dit l'Ahrar. أكل يحصل هذه دوير وساعة غلا ساعة قلتي وتسنطر غتسندي سبيطار كان طوموبيل كاين يروحها وفي هذا شحال هي زوارن وفي هذا زوارن هي عندنا تفركة عندنا تفركة تاقي تاقرا ولا يزدوك النيتزايريين في يونو داياكين يكسب هذا النحكم et c'est pour cette raison هي مثلا إنه كانت تستقسمون يتروزو نظره إنه كانت تستقسمون يتروزو نظره جاك ديني بلي في الشوتايين باش تسترزو ساعة الروح سرسة من قرض الروح النيل ثوثو أي كنيسة واثنا مقرض في الشوتة تسترزو هكذا ماشي كان يا أخي نكردوك دي زودات السلاكم كي Alors, الحكومة كي يستخدم لا ميم بوليتيك ميقوالا بلي تكمس هاد لا ريفولت هاتي ماركي ليستوار بلي تكمس لا ريفولت الحراك سي لا كومون دو خراطة سيتي اون انيسياتيف دي جون انوار ديالين بلي ابري 20 اني دو بوتفليقة ابري 10 ans de terrorisme. Après 25 années, jamais il y a eu des manifestations de cette envergure. Tout était interdit. Sous le prétexte du terrorisme, on a arrêté la vie dans ce pays. Et après des jeunes, ils ont brisé le mur de la peur. Ils ont dit qu'il est possible de faire des choses. Le lendemain, les grands portraits de Abdelaziz Bouteflika, elle a tué les autoroutes, elle a tué les panneaux publicités, elle a tué les la télévision, toutes les chaînes de télévision. A dit au Ouest Guaïdil, Mzien Khanchila, ou l'île Soubben de Portraînier, ou Afsent Silar Nansen, Zarambling Assini, et garde le pouvoir. Assini, le pouvoir a compris, et Londres, Zahir, et puis il a les villes d'Algérie. Le 22, c'est la révolution. Le 22, il y a le pouvoir مشاريع قابل. يتخدزير يتكبر. يقلب داكون سارسيك. ميدي قلب سيرسيك. يزرب الليل. C'est un fleuve de liberté. إديوسا. ويزرب لي الغرس أنا تهدو. وما يليون يزرب لي قالك يتسدو الغرس. شو قالك يخدم؟ أكيج أكيرجو أيدي عويقا. C'est pour cette raison مثلا الحكم اللي قلنا لي تقابر عندنا لدي فاش دقيق يوكنا لي يرز الحراك خاطر مقرف الناس يزرب اللي هذه لونيس يا اخي زورنا يا مثلا زورنا نمد الحراك كيستا حراك اسلاميست خاطر تفغنت سي الجماعه كواس الجماعه اكيد انني mais quel exemple, quelle leçon de la démocratie qui a été donnée par le peuple algérien. Vous allez devant la mosquée, vous allez trouver des gens qui pratiquent, tu vas trouver les gens qui ne pratiquent pas, les Algériens en avant, en rang serré pour la démocratie. C'est ça la leçon qui a été donnée par le Hirak.
هاتي حشكول ندغنا تقلبنا النظام أتنور نجي حال الرياقين أدرنا تقلبنا النظام هات جبد ند الفكرة لنا صلا ميور فاسون هاد نجبد تقصد تاع الباديسية النوفمبرية بيان سور وين نسينا لا 1 نوفمبر إلا قاتي ديسنو الفوق وين 12 يحواجيه ما ذي وين 10 هاي زران شحال يكسوا أتود دراكي تودني لاكي زران انت شحال يكسوا ما ذي وي قال يتحواجن بغانا تيتسنو الفوق يا بري شنو الفن ديالان اللعبه كني قال امين يتروزو نزرو حتى وين دارت وتضاع فكناس وين الهواء ما في حل ما يدرى فيه اثندي العاليه فكناس الداكو قارم الداكو ما فضي كناس فضيت من الناس وث ذا عندي قال قال يوث هذه يوث الرواجي السنجاقي مزيغن إوا كنا ذي يعرف هذه يبضوا الأمور أسنيني بلي ويا قد كرنا راه في الليل وذكرنا راه في تقدود كان دفاين نظن إوا كنا ذي يبضوا الحيرة كفسين إوا كنا حريشة ثوين وحريشة تعزلن وقلنا بن سنيات مثلا سي بور سيت ريزون النات السنجاقي كنا نرفد في قراين غات نعود ولكن تسوات بوسا باش هذه يوغل داعك كواز سويسرا يتسوث بابيس باش تسوغال سكرابات سويسرا تتواخ نقض وتنتقبل راه الرايه قلت النار الرايه قلت نقبيل راه اتصبوا كذا نفهم انا انا نصاصا طابوني يكون هذا في السنجاقي مزيغان طابوا ديال في السنجاقي مزيغان القيمه انت مزيغ نتقبيليه اما شي الكتان واقي وقال في توالي ندير الكتان بغا تاوين تغال السواق وقال لي ورسوين راه مالي وين يكزران بلي ثاقل اولا عندي تدو اسمي راه النار إيسا هاد النار تيدت هاد نتيز هاد النار يزرفان هي لي وين السنير مرايلين وزايرين يسعى تيل اللي وين ينس يسعى يزرفان ينس يسعى الكرامة ينس je vous assure que ce jour-là les Algériens vont se sentir libres. Ils vont avoir envie de vivre. Ils ne vont pas avoir envie de quitter ce pays. Mais le Carroïs, le seul programme qu'il a, c'est d'avoir une raison d'avoir l'asile politique. Bon, le week-end, pour eux, les jeunes qui veulent quitter ce pays. les jeunes qui تقرني ما نسن غير البحر ذرونا مثل الناس مثالي تسيت للحوت ديال البحر في الوقت التيروريزم يتمثل les jeunes ils se sont pas jetés dans la mer في الوقت la révolution les jeunes ils se sont pas jetés dans la mer des gens des souhaits بوساقين les jeunes ils se jettent dans la mer ça veut dire يتمثل واش بنا اسكدنا السيرم هي اللي يون عندنا السيرم يوجد ذا زايرين ما يجيك جناية مثل سي كو لو بوفوار يعرض تيدير كلها وياز مثل شفام اسميتي بوين الخضر الابراهيمي بوينتي دينا كاين الفتح الحوار كذا وكذا لا مانوفر بار الحوار لا نوقفك من الخضر الابراهيمي راح تولي من الانترنت لنوك دوكلن لنوك من الخضر الابراهيمي ستفرا الا كان نخدم لي روشيرش الا قيا لي وانا سنيني لا شو قلا لنوك هذيك من الخضر الابراهيمي يا مقلث كان قلبت لنوك من الخضر الابراهيمي لفندق الجزائر مي ويقال لي بغيت الشعب شوف هذه اللي تسير ما عرفش مام ومن بعد تسد قصتنا نمطلع مامران Après tout ça, c'est Karim Ben Younes. Karim Younes. Après tout ça, c'est le panel du dialogue. Après tout ça, c'est le Badissia Novembaria. أكني كان الحكم يتعسى. زرا من يتراجعون une occasion باش غادي يصوتي sur sa proie يوكنا تيتش يوكنا تيسمرضص. أكني كيف غادي يخدم. C'est pour cette raison مثلا. Il a essayé
par tous les moyens. Mais il n'a pas pu casser le Hirak. Pourquoi? Pour 3 raisons. La première raison, c'est que les Algériens sont sortis à l'échelle nationale dans un cadre de l'unité. La deuxième, c'est que les Algériens sont sortis d'une manière pacifique. La troisième, c'est que ce n'est plus comme avant. Ils sont des millions d'Algériens à manifester chaque dimanche à Paris, à Montréal, à Londres et partout. La voix du peuple algérien a dépassé les frontières. À 2 heures de Paris, personne ne vous entend. Grâce aux Algériens, je les salue. Je salue la communauté algérienne à l'étranger qui sont en train d'amplifier, qui sont en train de mener la révolution et qui sont en train de porter la révolution du peuple algérien au-delà des frontières. Vous pensez que les pays occidentaux vont nous soutenir à Kéikan? Non. Aujourd'hui, le peuple algérien a forcé le respect, a imposé le respect. Avant le Hirak, le peuple algérien à l'étranger, beaucoup étaient considérés, beaucoup d'étrangers pensaient que le peuple algérien, ce sont des voleurs, ce sont des terroristes, ce sont hamadjiyés, ce sont des violents. Mais après, on a forcé le respect. On a dit aux gens, vous avez le devoir moral de nous respecter. Nous sommes un peuple civilisé, d'une manière pacifique. Nous sommes en train de revendiquer nos droits. Nous avons forcé le respect. Et c'est ça qui n'a pas plu au pouvoir. Et qu'est-ce qu'il va faire? Il va chercher. Aujourd'hui, le pouvoir veut vendre 2 discours. Le premier, il le vend pour les étrangers. Il est en train de leur dire quoi? Il est en train de leur dire que le Hirak mukhtaraq min taraf l'islamiyé. Et il veut dire à la France, il veut dire à l'étranger que le Hirak Agir, c'est un Hirak mukhtaraq min taraf l'islamiyé. كأنه يريد ربح المساندة والتواطؤ. Il va dire la complicité et le silence de la communauté internationale. Et puis à l'intérieur, c'est un autre discours. Il est en train de dire aux Algériens et surtout aux autres Algériens que ce mouvement est infiltré par les séparatistes. Quelle manière de dire aux Algériens, allez-y voter aux élections législatives contre le séparatisme. Et c'est comme ça qu'il est en train de manœuvrer. Et en essayant de voir de près la manœuvre, bien sûr, Batsan a réveillé Taïwan. Ben Qasdira, c'est Londres. ومن بعد تصل قبيلي سي ريبوندي نقارناش tu es un raciste من بعد ريكمنت كذا وكذا. Il ne peut pas être raciste comme ça. Parce qu'il n'appartient pas à une race. Il n'a pas de race. On est raciste que si on a une race. Il n'a pas de race. يكفي. نقصيش. يعمل صوص فوان. ظهرت هنا بالعوامة يصل ما داخل الدواء داخل الله نوتيس داخل يولد لا يترك هذا الدواء في متناول الأطفال. وسجاير لا بوليتيك تموت لا بنيس الشوافات كمشبان. يكفي الحرس لا الربيات كي تايوان تشنشونين من بعد نكوني غنتنبيها الربيات تايوان انتو غندي نتسدو. C'est pour cette raison مثلا il y a des moments de pays, il faut voir de près, il faut analyser les manipulations. Lorsque j'ai dit attention aux manipulations, parce que les services continuent de manipuler, autant ils ont manipulé
pendant les années de la violence. شفا ما يزمت نزبالات نهضر في لا بوليتيك نغا في المزيد نغا في السرتيف نغا في زرفان نبلا منو دردي ونتك جديد ومنو غا في زرفان غا في لا ديمقراسي غا في المزيد معطوب لوناس ترحم ربي زميرة بديت نتسدر انا وبصح يزمت ميم الموت ينس التصبو قاعد يفغني ميرن تسجل هذا قارن الجمال والله الرجية والله راك لو بوبل دي بار بوفوا اساسان بوفوا اساسان بوفوا ما عندناش حماوة واه ما تشكلناه ما تشكلنا التمثال لا ضرب عن النظام لو كنا بنقار اون كوندان اربع ياكين اون كوندان اربع ياكين كيف يدير et c'est pour cette raison on a dit attention aux manipulations وتسنى الأخيرة هذا لما كنا أنا تبور تاكستان grand film western d'un côté l'un les cowboys de l'autre côté l'un les indiens généralement les cowboys شبحان يا شبحان هكا ياك نسمينا كل جهة les cowboys خاطرك كان يدخل السينما خاطر سي في بور باش تسمي النرويجان وين مي ابري زعما الناس مي كفى الفيلم نفادي لي كوبوي لي زانديان تسترينا في لي سيبورتير يا في المتفرجين سي سا لا فيريتي مثلا دي فوا الصلصايه تاعي باش نتكلم معاني سي كو فينالمون بوكو دو سيتوياسيون اي جو سي بلي لا اخرى تهضر دوفون ان افوكا الى يوم القانون يسمى نزرم لي ديزمور تاعي انا لو كان تهضر في المأساة الوطنيه كانك تحرر كانك ما ديزمرك دخلنا دوسي زعما راك حبسنا بعدك دخلنا دوسي ماشي تهضر كني هما هنا قاعد mais ça ne nous empêche pas de nous poser la question qui a empêché les enquêtes, la vérité sur l'assassinat de Mardo? Qui de nos jours أنا مازال مالك مازال سميت لا يمس ترحم ربي سميت لا ثروة الزنا هيا أنت لديت بورث إوا كنا بدا ظهر ثفات أفنوايك خدمان تخزى بزيك شبعتينا وزرمنا نوا هيا يسمحوا شونترني شحال تيكون هاد الهضرة في الناس زرامو هذيك جنجون نديت لوفا يا ولي كونيسي بيان سي لي ميم جنجون سي لي ميم à chaque fois qu'il y a une opération سيهين les mêmes يديتساس نجنجون نفط قصيدي c'est les mêmes c'est les mêmes qui ont dit يعني عليه عبد الله ستان اسلاميست يدينا لك احمد ستان اسلاميست يدينا لكريم طابو ستان اسلاميست c'est les mêmes et c'est toujours leur patron Zaramani et c'est pour cette raison des fois il faut soulever les vraies questions et aller de l'avant. هي مثلا مرات نهضر في لي مانيبيولاسيون سي فري ونستعمل راه مدن كذب ونستعمل انا ذويني نغانا كذوينور نغير مي لورسك توا سيفينك شتيني سو جيتارينك وشتيني سو ستيلوينك اثني استخدام البوفوار وكنا ديال زاكدول هاد تمشى بمديكرا سا كيستخدم يكون البوفوار سا كيستخدم يكون. Il y a des gens qui ont fait la guerre avec des Kalachnikov, il y a des gens qui ont fait la guerre avec ce qu'ils ont écrit, et il y a les gens qui ont fait la guerre avec ce qu'ils ont donné, ce qu'ils ont dit. La commission d'enquête sur le génocide au Rwanda. Le génocide entre les Tutsis et les Hutus au Rwanda. Bien sûr que la France est impliquée au milieu du génocide. Il y a un rapport qui a été fait par un comité français sur le génocide du Rwanda, et il y a un comité du Rwanda qui a fait une enquête sur le génocide du Rwanda. Ils ont abouti à deux conclusions contradictoires. Les Français la commission d'enquête, il y a des tueurs, il y a des égorgeurs, il y a des généraux, mais surtout ils ont mis en accusation une chaîne de radio, la radio des 1000 collines. Le 12e général.
اي غير خاطر توحبس 11 لي جينيرو الراديو نين سما ناس لو دوزيام جينيرال اي غير خاطر الراديو نين ثلا زيك تخدم لو ديسكور من التحريض دو لا هين دو لا غير دو لا فيولونس دو راسيزم انا من شعل تيمس ثوغال الراديو نين responsable d'une partie des crimes qui se sont produits au Rwanda. Ça veut dire, on peut être responsable. On peut être responsable par la parole, par ce qu'on a écrit et par ce qu'on a fait avec nos mains. Attention aux manœuvres. Il y a des gens qui manipulent. Lorsque j'entends, presque dans la même période, des gens qui nous disaient attention au mouvement séparatiste, c'est un danger sur l'unité nationale, c'est un danger sur la sécurité nationale. Et après, quelques jours après, je vois un des chefs de ce mouvement, il appelle les jeunes en Kabylie à prendre les armes, c'est de se poser la question, qui veut quoi, qui manipule qui, et qui veut que cette région balance dans l'incertitude. C'est pour cette raison, il y a des moments, parce que, et aujourd'hui, comme si le pouvoir il a trouvé une bonne astuce, il est en train de dire aux Algériens, venez vers moi contre le séparatisme. Venez voter contre le séparatisme. Et lorsque les Algériens ne votent pas, il va leur dire, vous voyez les séparatistes. Et c'est comme ça qu'il est en train de jouer sur ça. C'est pour cette raison, Ayaz Mazen, nous devons à chaque fois leur apporter la démonstration que le peuple algérien est uni. Il est décidé à mener la bataille jusqu'à la victoire. Et le peuple algérien, partout à l'échelle nationale. Ce qui s'est passé depuis 15 jours. Les wilayas de l'ouest du pays sont mis sous état de siège. Ils veulent absolument en finir avec le Hirak à l'ouest du pays. Au même moment, les relais du pouvoir tentent par tous les moyens de dire Ishawiyin, heureusement qu'il y a un في كل ولايات الوطن وخاصة في الشرق الجزائري كاين أحرار نحيوهم لأنهم راهم يناضلوا في ظروف صعبة وصعبة. Et à l'ouest, on arrête des gens, on ferme tout, on boucle des villes entières. Mostaganem, à Ghilizan, à Maaskar, à Tiaret, à Oran, toutes ces villes-là sont assiégées, étouffées. Le tout et de donner aux Algériens l'impression que le Hirak mazalit à Alger et mazalit en Kabylie. Et c'est comme ça qu'ils sont en train de mener leur scénario. Bien sûr, après le scénario Egemourish Bhara, elle a même la def le week-end, a dit Tsaran Sot. Zaradou Kana Tazad Sadra, a une adine avec des dières. C'est quoi la titoile de la Guishbah? Mais يتسرد الصوت تيكون لانو كذا يتسرد الصوت مش نديساو كان بوفوار دار من الصوت. Et c'est pour cette raison que oui أراد نقار ها attention il y a des manœuvres حاضر تتنوم باللي لو بوفوار كي يطس حاضر تتنوم باللي لو بوفوار كي il ne manœuvre pas entre الجمعة هكذا الجمعة il crée tous les événements possibles باش اللي صار ثيكلين أكدي السفر تلف الجنسية السيا أكدي السفر تلف النظامسيين أكدي السفر تلف اللفاف تلف ليكيب ناسيونال تلف غير كلنا تدي سنلفو إوا كنا دي سارق الجرة إوا كنا دي سارق تيكلين إوا كنا لي زالجيريان أدي خلاق يفرقي تفسير يا مازال يفرقي تفسير ويقال يغران شوية وقال يغران شوية يفتعل لهم نقاشات إيديولوجية هذا إسلامي هذا علماني هذا لائكي هذا وقيد الصف بودا وقيد الصف فلا
أتنا الزهونة الزهوني لكل بعد تقلبنا كل مسلايني تروميتي مقرانا نتسواه من مدن يسد شينينا وزير منا وكاكي غرانيا كفند سننا الهضره الستروميت يا au niveau de la base الشعب رقاق يفتعلون له أزمة الزيت والحليب حتى يلهون الناس في أزمات الحليب والنقاشات الإيديولوجية باش ينساو الثورة. سي بور سيت ريزون مثلا يناقش شاك فوا سندنقا فاقو نزران دي تبغى مرتاوي نزران دي تبغى مرتاوي. اي سي بور سيت ريزون مثلا لو كني مراد نهضر لو كني مراد نهضر ماشي باش نقمح ذي مدان. فكر une tempête dans un verre d'eau pour avoir proclamé un slogan. D'abord, c'est un slogan du peuple. C'est le peuple qui a scandé ce slogan. C'est pas Karim Tabou qui a créé ce slogan. Karim Tabou respecte le peuple. Karim Tabou, il est avec le peuple. Et dans le fond de ce slogan, qu'est-ce que dit ce slogan? Ce slogan dit que le pouvoir continue de manipuler. C'est le djihayagi, que le djihayagi. Hadr. Hadr Thouigi, entre les mains du pouvoir, il veut casser la révolution avec ses deux bâtons. Après, où il a été fait la Knesset, Otsir, Otsir Sorzef. Donc nous ne voulons pas. Mais j'aurais bien aimé, j'adresse ma parole à tous ceux et à toutes celles qui se considèrent comme des démocrates, qui sont dans la toile, qui sont dans les réseaux sociaux. J'aurais bien aimé, avant de s'indigner, d'insulter, de critiquer Karim Tabou qui a scandé un slogan avec le peuple, j'aurais bien aimé qu'il s'indigne lorsque le chef de ce mouvement a appelé les jeunes Kabyles après à prendre les armes. J'aurais aimé qu'il condamne ce propos pour qu'on sache que ce sont des gens qui respectent la démocratie. J'aurais bien aimé que ces gens condamnent lorsque le chef de ce mouvement a demandé aux Algériens de jeter le drapeau algérien dans la poubelle. J'aurais bien aimé que les gens qui respectent la mémoire d'1,5 million shahid trouvent scandaleux, inacceptable, que l'on demande aux Algériens de jeter le drapeau dans les poubelles. Non, Emir nous lâche, Emir nous susme, Emir nous lâche ouidouala. C'est condamnable, c'est pas acceptable, c'est dangereux. Mais c'est parce que parce qu'il s'agit de Karim Tabou, parce qu'il s'agit de quelqu'un qu'on voit enraciné dans les valeurs et dans le combat du peuple. Parce que ce militant باحترام باسكو هذا المناضل اختار انه ينحاز الى الشعب. بيان سور لو كانوا السينما راه المغاربه ماشي كتقبعيل أتسمى نمو قالنا شي قام دوري لي دوريجين دو مسيلا. Mais pensez-vous que ça me dérange? زامبلين كيني لا ناتوري المعيدي أدرس هذا الشيء اللي مزامين نتمنى غنزامين أروح غير واد السوف مقلتي كان تبان هذا السوفي أروح غير باتنا شاوي نقطر أروح غير وهران سيدا وهراني أغنجورين هذا قبيلي ذا مزير. Je suis l'Algérien, je suis fier d'être de Msila, de Batna, نتا يمسان نتا منغاس نويهران نتيزير نبقايد نلغوات نشلف نجيفا de toutes les ولايات الجيري. ما دي دوي قال يخدم من الزروبات أنا بس ندخل من الزروبات
زرام تضرايد سنامينا كنين مقرونين إلا بنسلترا موبيل إلا بسلترا هذا جوي إلا من بعد مو يسولي مانيس الشاف لاكار إنوي مانيس نسيل ديريكتور لايسنسيال نسيت تشوف لي لا برا لا تصبوين اسمي مانيس يقام ديزربيتي بعد تولي مانيس لي بريزيدون دو كوا دو ريان ولاش زرام كم سلايو ce n'est pas pour insulter. Je réaffirme à chaque fois, وغرس نجاوب avec l'interventeur, لنا كاين قبح ديال وزان ديال مي بغارات نيدا درغيا يونا خطر امسلاين سلام الساس في حال ما نجبديتي يونا خطر il est embusqué, il attend la moindre occasion. Vous pensez, je vous parle sous le contrôle de mes avocats qui sont là. Le dossier judiciaire de Karim Tabou, il n'y a pas un détenu. Il n'y a pas un détenu à payer خدمة شحال من إنابة قضائية أستاذ؟ 19 إنابة قضائية 19 أنكيت قلبن اسكو أين كنت تسمى ذا البابور تفلوك اسكو لا تفلوك كيما كان في اسم الكريم طابو أين كلاند اللوجمون ديال الجزائر اسكو لو خاميك تسمى كان في اسم الكريم طابو أين كلاند داكال ديال الجزائر اسكو لو وين تسمى كان في اسم الكريم طابو أين لاند البنكة ديال الجزائر قلبن اسكو يسعى غير كريم طابو. Ils ont trouvé que Karim Tabou est un fils de paysan, est un militant qui est décidé à mener le combat. Je m'en ai mené le Marohan. يسهل تحقر ضيوف يسهل استعداد في مستدات وليد تشرب وجاب واحد الفايح يهدر على وليد التشرب ولاد التشرح هي يحررك البلاد ولكن انت نورمالمون تاخذ الصغار ديال الغابه تاخذ ما عندك تاع الفضاء واش نداشو الدنيا خرب والله هذا خرب الدنيا ضاف اللو وثيبو ضرب باللو دونك مثلا يسهل لك كاين هذا اليوم ديال النيشان السبيب بنا كاين اي نور المعين المردو فنارا اردو فنارا لو كان يدو فين كرا مثلا تنوا ما تفرد اثي ديني اتزجد جوين بارتو اتزوز فن بارتو اتزوزرن بارتو يمردو فينا راه هاي ولكن هنا ولا ثسني او ثبتو تستخدم الحجه استني اسلاميست إنسان كان يطابور لزين دي فرنسا وتسنرنود أي غير خطر. Il y a deux objectifs. Le premier objectif c'est que تشوش المدن خاطر زرامايز مثلا سلا une stratégie avec le pouvoir أتوضا غير الشقن قالوا سي لا كونفيرونس هاكي la stratégie du pouvoir يزرع في أوساط الشعب dans le milieu populaire l'idée que هاد الحراك ما جاب والو فينالمون والله والو فينالمون ولاش كان هاتو نتسزل كان نتعاود مي لو كان الحراك كيقول دي بويا شمي علاش كل يوم ثلاثاء وكل يوم الجمعة استنفار تام لكل المؤسسة الأمنية على المستوى الوطني. علاش كنا قد حررنا زرم اللي عندنا رئيس دولة كيسمي غير رئيس جمهورية باسكو معين رئيس دولة وريزمو يرد يزور ليوث لا ولاية أيها خطر وريزمي يرد في فرنتيرا وريزمي يرد يزور ليوث تمون خطر il y a des Algériens dans tous les pays du monde et ils vont manifester et ils vont montrer qu'ils ne veulent pas de lui. لأن وين فيه الزيار في اللاز ماشي في الحراك كونتريه بلادنا ونديرو راينا بلادنا ونديرو راينا
un homme يتنرى توقف. Et après, est-ce que vous pouvez imaginer, il y a 3 ans, le président français, il arrive à la place Odin, il récupère l'automobile, c'est comme s'il s'agissait de son jardin. C'était son pays. Le chef de l'État algérien était malade, et lui, il se bavanait sous l'artère d'Alger Centre, comme si c'était lui le président de l'Algérie. Mais Thura, jamais. Thura, il doit prendre en considération le fait qu'il y a un Hirak populaire, qu'il y a un peuple qui revendique l'indépendance, qui revendique les droits, qui revendique son droit à vivre dignement et librement. Donc, il va réfléchir plusieurs fois quand il s'agit de parler de l'Algérie. Il a besoin de réfléchir plusieurs fois. Il ne peut pas ne pas tenir compte du peuple, de la révolution. On dirait il y a des jours le waqt, n'importe quelle personne. Il s'ahkar medden. Il s'ahkar medden. Soura, à tirer de chala tirer. Ils ne m'ont même pas de ce que parce que de peur. À un certain moment, s'ahkar medden. Et je ne pas, c'est que les Algériens ont bien compris maintenant qu'ils sont concernés par l'avenir de nos enfants. C'est l'avenir de nos enfants qui est en jeu. Ce n'est même pas l'avenir, c'est l'avenir de nos enfants. C'est pour cette raison, c'est que le la grosse manœuvre, la grosse manipulation. La chose, c'est de tenter de faire croire aux Algériens qu'ils ne peuvent rien faire. Finalement, il n'y a rien à faire. C'est pour cette raison il faut rester mobilisé, il faut rester déterminé, il faut mener ce combat dans un cadre unitaire et dans le cadre pacifique. Oui, le week-end, ça a narré. Car d'Achimil, je vous rassure sur une chose. Le Kinil, je me suis interdit de parler au nom du Hirak. Je me déclare citoyen, militant, engagé dans le Hirak. Mais oui, les gens du Hirak, c'est faux. On est peut-être différents dans un certain nombre d'idées, mais c'est tout à fait normal. Mais on est d'accord sur les fondamentaux, sur l'essentiel. Il n'y a pas de plateforme. Il y a beaucoup de plateformes. Mais, on dit, demain, on va rédiger une plateforme. Après, nous devons nous rendre à l'évidence que le pouvoir est toujours là et que c'est lui l'obstacle et qu'il faut continuer le combat pour le départ de ce régime. Donc nous allons devoir maintenir la mobilisation jusqu'au départ de ce pouvoir. Ils sont en crise. Ils ont organisé les élections, ils ont eu un chef d'État illégitime, non reconnu par le peuple algérien. Ils ont fait une constitution partout à l'échelle nationale. Je parle de le chiffre officiel. 82% des Algériens ont rejeté la constitution. Ils vont faire les élections législatives. Après, tu vas assiéger l'Assemblée nationale par la police, tu vas protéger les députés du peuple. On va être un des rares pays à protéger les députés du peuple. Ça ne s'appelle pas la démocratie. Dans les pays démocratiques, les députés sont portés par le peuple. On ne protège pas les députés du peuple. Donc on aura quoi?
on aura un pouvoir qui a organisé l'élection présidentielle, qui a changé la constitution, qui a changé le parlement, et le peuple est toujours à l'extérieur. Tu as fait quoi? On est toujours dans le combat décisif. C'est pour cette raison مثلا أكينين يختلف الآراء، تختلف الآراء. من النظرة العامة موجودة. حنا أسميت نفغد في ثلاثة أساسيات. ثم زوال l'état de droit. La deuxième, une justice indépendante. La troisième, la démocratie qui permettra la consécration de la volonté du peuple. Il y a des gens qui disent on va faire une conférence jamia. Oui, c'est une bonne chose. Il y a des gens qui te disent on va nommer une instance de transition. C'est une bonne chose. Il y a des gens qui vont te dire on va élire une assemblée constituante. C'est une bonne chose. Il faut juste comprendre que toutes ces idées, après, c'est le procureur. Lorsqu'il a parlé du dossier de تجديد ينايك هذا المتهم المدعو فلان عنده مستوى دراسي سنة 9 أساسي. Mais il oublie que le Hirak, il y a des étudiants, il y a des commerçants, il y a des chômeurs, il y a des universitaires. Ça part depuis Tadjadid, et que c'est en 9e année, jusqu'à Nourdin Melikchi, qui est un savant aux États-Unis. En passant par des intellectuels, en passant par Ouaradi, en passant par le Fodil Boumela, en passant par Nasser Djabi, en passant par Tahar Khalfoun, en passant par Majid Ben Chir, en passant par des savants algériens, des intellectuels algériens, partout, ils sont favorables au Hirak. Donc, qui est en panne? Qui est en panne? Regardez les gens qui manifestent et regardez les ministres qui gèrent le halib au Zid. Les ministres là, ينادي يهضر في الزيت، ينادي يهضر في الحليب، ينادي يهضر في ورني، ينادي يهضر. أنا تجيني من الاليمونتاسيون جينيرال. أنا درمت مولتي الاليمونتاسيون، كان تحانوت. C'est un pays, 9 مليون شهيد. On aurait pu être الدولة الرائدة في المنطقة قبل ماليزيا وقبل تركيا وقبل. On a toutes les richesses pour réussir. La première richesse que cherchent les pays scandinaves, les pays de la Scandinavie, qui sont des pays développés, ils cherchent à avoir des jeunes parce que leur population est une population vieillissante. Nous avons la meilleure énergie, c'est la jeunesse. Nous avons le pétrole, nous avons le gaz, nous avons les terres agricoles, nous avons tous les reliefs, nous avons toutes les saisons, nous avons tout pour réussir. Ne pas réussir dans ces conditions, c'est vraiment, il y a imma, tu es un inculte, un incapable, il y a imma, راك عامل وتخدم مصالح أجنبية. C'est les deux. Et c'est pour cette raison, je suis convaincu que notre mobilisation va obliger, va créer un besoin, il va pousser tous les cadres, tous les militants qui ont des idées, qui ont le savoir, à se réunir. Ce n'est pas ça le problème. On va nous réunir, on va faire des plateformes, on va travailler ensemble, mais le tout doit être soutenu par une vraie mobilisation, parce que seule la mobilisation est capable de faire réussir notre révolution. الله أكبر كريم طابور، الله أكبر كريم طابور. فالني ديمقراطي مثلا كريم طابور نسلم ديوغاتيك التليفون